waxaan baryahan ku jiraa inaan qur'aanka la dhowraado oo fiirfiiriyo. qur'aanku wuxuu qabsanayaa qalbigaaga iyo maskaxdaada mar quraatid haddaa ilaahay ku fahansiiyo. gabayadu qofka qalbigay ka taabsadaan, shicirku gabaygu qofkii doonaya ha ku gabiyo, amba Shakespeare-ki Ingiriisku ha ku gabiyo, amba Dowdaan ha ku gabiyo, amba Axmed Shawqi ha ku gabiyo, amba Mutanabbi ha ku gabiyo, amba mid kale oo Shiinaha ha ku gabiyo, shicir wuxuu taabsado waa laabta iyo qalbiga qofka. sayniska iyo cilmiga iyo caqliga la hadla ee cilmiga faafiyana wuxuu la hadlaa maanka iyo maskaxda. waxaa la doondoonayaa wax la hadli kara mar quraate caqliga iyo qalbiga fi aani waaxid, caqligana qanciya, qalbigana gilgila, kadibna qofku isbedelo uu qof kale noqdo. axad اlculamaa wuxuu yidhi wajadt اlqur'aana yukhaatibu kaynuunat اlinsaan, waxaan arkay buu yidhi qur'aanku isaga oo la falgalaya oo la hadlaya meeshuu insaanku insaan ka yahay, insaanku halku insaan ka yahay yaa garan karaa. allahu aclam, qur'aanka markaad akrinaysid jirraca kaasana kacaysa xaxodarnasa. qur'aanka markaad akrinaysid waad ooyeysaa, qur'aanka markaad akrinaysid waad farxaysaa, qur'aanka markaad akrinaysid waad cabsanaysaa, qur'aanka markaad akrinaysid waxbaad fahmaysaa, waxbaa kuu furmaya. qur'aanka markaad akrisanaysid cilmi baa kuu biiraya. qur'aanka markaad akrisanaysid ayaan walba waa jadiid, waa cusub yahay qur'aanku, mabadaaliyo, laa yablaa, culmaduna laa yamilu minhu اlculamaa, culmaduna kama daalaan. kam mara suuraة الfaatixa akrinaa kula yowm waa jadiid, weliba ninka ilaahay wax fahansiiyo waa jadiid. adduunka dhibaataa ka jirta, ikhwaani fillaah, qaza dhibaataa ka jirta, libnaan dhibaataa ka jirta, soomaaliya dhibaataa ka jirta, suudaan dhibaataa ka jirta, ameerikana dhibaataa ka jirta, yurubna dhibaataa ka jirta, meel wal oo adduunka lagu nool yahay dhibaataa taal. dhibaatadu waa laba nooc, dad waxaa haysata dhibaato gaajo iyo dagaallo dhulkeenni oo kale, dagaal iyo gaajaa taala Gaza, dagaal iyo gaajaa taala Suudaan, dagaal iyo gaajaa taala Pakistan, dagaal meelaha qaar iyo gaajaa taala caalamka islaamka inta ugu badan Yurub, Canada, Maraykan maxaa ka jira gaajo kale ka jirta, gaajo ruux, ruuxdii baa gaajoonaysa, iimaankii baa gaajoonaya, caqligii baa gaajoonaya, qiyamkii baa gaajoonaya, bini aadamnimadii baa gaajoonaysa. waxaad isweydiinaysaa dadka qaarkood ma xayawaan baa mise waa bini aadan? markaad aragtid nin nin wax ka daya, markaad aragtid nin naag iska dhigaya, nin buu yahay naag buu iska noqonaya, wax kule waan ka helaa inaan naag noqdaan ka helaa kuri. qur'aanku wuxuu ku leeyahay warabbuka yakhluqu maa yashaa he wayakhtaar, ilaahay baa wuxuu rabo abuura, wuxuu rabona doortaa, oo isaga ayaa kaa dhiga wuxuu rabo. awal mara uu ilaahay ku abuuray wa annahu khalaqa azawjayni aldhakara waluntha, labadan lamaanahan ilaahay baa abuuro, kanna ka dhigay dhidig, kanna labood ka dhigay naag nin. alxayaatu kulluha wa min kulli shayin khalaqnaa zawjayn afalaa tadakkaruun, adduunka dhan waa labo maaragtay, xataa bahalkani mashid meen korontadani hadduunan ahayn salbi iyo igaan noo mashid meen waa zawjayn. ilmaha yar wuxuu ka imanayaa zawjayn, keligii iskama iman karayo. geeduhu waa zawjayn, haa way istagalaalaan. xayawaanku waa zawjayn, waxa badaha ku nool waa zawjayn. wa min kulli shay khalaqnaa zawjayn, iminka qolaa imato waan ilbaxnay kuleyino raggaan naaga ka dhigaynaa, iska dhignin. laakiin ayaan dhowita waxaa dhacday
kolooyin kan oradka olympiga nin naag iska dhiga yimid nin buu ahaa laakiin naag buu noqday waxa la baratay tartanka muxuu kala qayb galaya dumar jirki ragu leeyahay de muruqyadii buu leeyahay iyo kuna waxa hablo haya dabaashi wala sidahay markuu taagan yahay basba uu agayay waruuxan dheer halkay matay markii uu dhaafay باش يسقى قاتل شيء سدي سيلسي وانين ده ناق نقدين لنا حيس ويدين يعني محي الله نين كستو نان نقدين ناقو لبرتمي محي الله ناقو لترتمي تاو حكى ده نيب الله سوحد مال دويت وانين سكان نان حد قال حبس قال كذا المحط هرب هاي ناق عن هاي ورا وانين نات هاي ما ناق عن هاي قف قول دورتو يهاي مال سوما هبلي بنا الحرق نين جوا الله قاضي هالجيل الجاي قيبتو دمرك بعد ما أردت نور من الوحل الإسلامي إسلامي وهذا أورل دمر كيو وضع حامل هذا وحال الوحن بحاسمي نكي ناكت النقضي با ناقع هذا أوري ما هي الله دي قرآن كبه حكو قرن في سورة الملك أفمن كان يمشي مكبا على وجهه أهداء أم من يمشي سويا على صراط مستقيم دوني ما أنت وحاس حيا حضارة الإسلام كأوتات ككله وربني آدم إسكا أهارا يقار كله وحنا ربنا نقولنا وحنا كبقى يا بعد تبصر إنا سوا بحنا قارين هذا أيبا نقولنا إنه أيبا جعله نسكن نقول أم بقول هذا وما حضارة نقدو طوفار إن هذا دين هذا بسوا بحيدونا مركع آدمي جا خلص بكو جرا حقنا قربنا عالم الإسلام نوح كجراك فخر يا كاجو حال سيد الله هلا سؤال شو هتسوي أدون جنب حاو حلا كتابك القرآن كحاو حلا يوحي كتابك في السيرة يو السنة رسولك حال كله الدنيا ما تعلو وح كله أردن واسك هذا الله حال كأنا إياه كأنا يا إنه حال نقضه أنك من يبغى صوب حدونا يا إلهي نبي مسوي تري دونا كله وجرى خلاص انتهت نبوته وانقطعت رسالات نبي نمدي ورد ما تي رسالاتنا وين جوئن ما يكون جوئن بمحمد محمدنا يودي برسالة دي سي يودي بي علم هذا ميا ساسان هنا نكو علم هذا ما يبي علم هذا أمد دي سي يودي بي ثم أورثنا الكتاب كتاب كي واحد دحشيني على الذين اصطفينا من عبادنا الضومها يجا كوي أن دورني بان كتاب كيد حشيني والمسلمون كلهم ما هي قبنا يا مسلمين تمركا ولا الله يوم وإنا كتاب كفهمان كديم نضرك جرسيان سو جرسينا وإنا نفتي التغيير كسبين اسبدل ماشاء الله صعوبة هالكاس سورة الرعد بيحيد ما في الأيام إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم آية ظهر أنت عليك وجزء آية وحيد هذا العلمد هو دستور التغيير قف كرب إنه يسبدله دستور الراعي الهوي هل تريد أن تتغير مرة بتأينا يسبدشين الطبيعي لا يا آيات الراعي سينسكو بديلها صدح جرجرة غمراء تغيير العقل عقل قال بديلها فهم قال بديلها صانو فكرين قال بديلها صحابه ما حيسميه تصورات كيف بديلين عقيدة كيف بديلين أركتين كيف بديلين فيشن كيف بديلين مركب إيش بديلين؟ أنك وحربنا قيال كنا مركب تبينه لا حجاب حلو هل قصدك بيرونا؟ ورسالات التكو هل قصدك بيرونا؟ والقرآن كأخر هل قصدك بيرونا؟ لكن إيش كم بضينا إنا الأرنو؟ وإيش بديل؟ حاسك بديله؟ وحرم يسيه هوس تأجل مهيري ماذا يؤمن؟ ماذا يعتقد؟ كيف يعتقد؟ صوح وأركع قف حجم بلقى بديله هي قلبك الله بهالجيل لقى بديله حالة قبل دلاب درين نظر مشاعرته قف محوج عليه محون عبيه قف كميسي جعل أم برونالدينو جعل رونالدو رودوس على رونالدو جعل أم بجعل قوة كسيد بي جعل قف قف حيث جعل ده بواحد ذاك يسوى سيتباشي حلقاتها سوى حالة اتماس يكالو فعلها سوى سوى كده عيالك سوى كده عيالك ساعة وساعة وساعة قال لهم حاقوا دعا تنبو جعلها سأقول لبسته مشاعر ويا قف كجعل النبي محمد
صلى الله عليه وسلم، أبو بكر جعل، أبو عمر، أبو عثمان، أبو علي، أبو أسامة جعل بنت زيدين زيد، أبو زيد جعل ابن حارسة سووا نقطة يا صابوا أكان يا اللي سووا نقطة زيد بحكم نقطة حب رسول الله إنه رسوله جعل هذا سووا نقطة يا مشاعرته اللي بدلها داري النظر قفك كبت جعل باسكت بول جعل كم بدأ أدعين كان زيدين جعلوه باسكت كعيار هجعلانين عيار ديتم كبت يدرس كعيار حريف نقوة ماشي قد بيزك قاعد لكن هجعلانين جعل كما قلبي ركاك لما العكت أشقي سو كشقي لكن هجعلانين وإنه الحب الخير ويجرته لكن هجعلانين لكن تبدعين واتكتقي وتحبون المال حبا جما وحكا لكم بديل قيم كم بديل جعلوا حاس كهذا لكن عابدين عابدين حاس كهذا هذيك ترى ديتك بحق بيحج هذيك ترى صلاته تجي نهتين هذيك ترى هو يدا علاقاتك وقوه اقبلين هذيك رضا ابها ونعذبها الحلول العكه والدرين تنك كدك ايش تنك سيدا كلام فارغ ويا وحد دق سكرت المها المها هو جعلوا لكن عابدين والدك قاعدين يقولوا سيني مشاعرته هذا الهالي ترى نضا مشاعرته وين هذا وديته كحرن نبي وحده صلى الله عليه وسلم هو بدا نوين عمر وحده يا رسول الله انا والله ما كنت جعلها اللي هو عنك جعلها هو يدي اباهي وبد كيغا هي ادون كودر لكن نفته ذكا بجعل دراكي ولي مو بيصلو نبي وحده عمر ولي اردت مدنو وعمر بن الخطاب هذا محاسب بن لسا عمر محول ما دعي نفت هذا كو هده عمر مسعون وغوري ما تجين ومسو فكرين وحبين مسو سيحد مركي هلكي بيسكو بدلي يا رسول الله حتى نفسي ما نفت كدغت نفت روا كاجع عليها الان يا عمر بن مكان بصلاه عمر قبر با قال لي احد وحال يقول يا بنت ها ابها والد لي يا مستر ولا كان والد لي ويا مستي وضيق اجينا والد لي ويا مستي انك اجينا والد لي حوارك بداس ابيت بلد لي ولالك بلد لي انك يجي بلد لي وضيق يجي بلد لي زوجك يجي وصفر راح تنتهي وحيتري ماذا فعل برسول الله نبي محمد محال قسمي صدوية معوقة مع صلى الله عليه وسلم اي مشاعر تبركيز بدش وحال يقولي هو بخير كما تحبين وعافمات قبا وبد قبا سيدا جعش هاي وياك وحي تري أرونيه اتصع اتصع تري رسولك بالله هركاني ويعرك تقينو بد قبا ودي ما تبضن ايقاني وحي تري يا رسول الله كل مصيبة بعدك جلل مصيبة ولو أنيقا يقول نعضي أنيقا قدالك معنى ملعي حيس بدي لمركا مشاعرتي بس بديش عقلي يا إيمانك فكرك يبقى اللي بدي لي قلبي يبقى اللي بدي لي محايا مركا يس بدي لي في صدح هذا سلوكي دقنك دقنك بس بدي لمركا دقنك هدو يس بدي له وحي كان يغطي وقوشي وقدم بيس قفك من قلق قفك ونكسب لأنه عقلي يبقى يسو بدي لي أنك وان بدي لي وحان أرنا دقنك كان بدي لي عقلي يونس بدي لي قفك مركو كرميشو جوغو يو ايك هذا إما عبون غدا أريد أسماء مهم إخواني في الله إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم كصلي النبي صلى الله عليه وسلم إلهي بأنه أمري كذب مركو إسوه كصلي الله وملائكتي سا كشقي سا عبادة دي سنة كصلي دي وأنك النبي كصلي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وآل محمد كما صليت على إبراهيم وبارك على إبراهيم في العالم حميد الله وبارك على محمد وآل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالم إنك حميد مجيد اللهم ارضى عن الخلفاء الراشدين أبي بكر وعمر وعثمان وعلي ورضي الله عن الستة الباقية من العشرة المبشرة بالجنة ورضي الله عن الصحابة والتابعين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم ارفع كلمة الحق والدين اللهم ارفع كلمة الحق والدين
اللهم انصر أهل غزة يا أرحم الراحمين، اللهم انصر أهل غزة ولبنان يا أرحم الراحمين، اللهم انصرهم نظرا عزيزا مؤبدا يا الله. اللهم عليك بمن يظلم العباد والبلاد، اللهم عليك بمن يظلم العباد والبلاد. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم يذكركم واشكروه على نعم يزدكم ولذكر الله أكبر. قوموا إلى صلاتكم عباد الله. دوسي عصر جاي برنامج القرآن أونلاين وحكوب شارين أنا تكبرن كرتو القرآن ككريم كا هيكاتها علوم تشريع هذا لغة عربية يو تربية أولاده أديكوا تشوفوا برجع يكتب تعرف شغله هبل أونلاين وحفظ فهنا كل حيوت نمبر ذن.